أو جمانجر. هنجيب تبغى خلاص إيه كده لا كاولا كاوتاري. الدنيا راس كجيم. هذا الماني كم تكلم قدرت. هذا الماني سبباتي. مسنا ما شو قدرين؟ ها؟ في ما دو أكل سكولي. أكم سكول. في ما دو. أنا موشي سكول. ها؟ أنا موشي سكولي في ما دو ما. أيوة سكول. أنا سكولي ما دو أنا ما كنت. سكولي دي. أنا ما دو بقى فدو. أجمع من قولنا شو رام. قافة نقول إنك نقول شيء ده فيجي. يوجي ماشي نقول دي. لما خدنا خاين تدي برادي مخرج لما خادي ماذا؟ ها؟ خلاص. أجمع ده ودو. إيشين تكون على الماني دي. خلاص. أنا سينجو نعجينا. سينجو. يا خا. إيش ترى؟ ها؟ إيش؟ نمدي بس نرى. إيش ترى؟ إنفرو خلاص بيجي مثلا. إيش ترى؟ بكم بين بقى. يا بوي إيش ترى؟ بكم بيتم ديونجي. بكم فاي إيش ترى؟ فرنا تبيه. ها؟ ناتم سيلان دفو. إيه. دفو زمان ما بديو. إيه؟ زمان ما بديو. خلاص لا تبيه. خلاص أنا سينجو بيجي بس لا خلاص. هان بيتو. إيه أما ده فيديو مرة كهرب شال كلونه. إمام بربادو. أيه. إيش ميجون ما تمارا بخاتو. واو. مسينا. خيمة لفا. بيني سكول خيمة. خيمة لفا. مسينا. هاي كان عندي أسوأ نجوم. خيمة بيني سكتاني بيني بدو. ملجي. واسي واسني متى. مي مكتيش رد سني متى. نلال ميجس. ودي بيني سكمي. أما تقول بس أنا بيجي نلال مي. تسمي سين. إيه. والله. نلال مي. نلال جاسو. أدور بس مارو. بس أنا لو تيجوا. ما شلال. أكيد أنت بس ترى. وأنقذ بينامي. ها؟ هاي. سبحان ما ربي أغار سأقوم نمو قد دلنا كتير. أغار سأقوم نمو مال. هذا ما شكله كنا. بينه. هو جريني هراج بينجر والله. أتبدو تيجي تمام تمارا بشاود. أنا ما بري. مرتي ولا ولا تمام. أنا. أما أنا سكور. ما أنا سكور إيش ما سكور. سيجوا ده بتري كسيجوا. لما خن أستريسه. أيه. أنا الماء اللي راح. أكم بنتا. أكم بنتا. أنا يلا رينج دينتان. أنا أكيد كمان يجي. أكم كمان. ترى بس لا رامتا. ها؟ ما أنا رامتا. نيجرتني. ها؟ نيجرتني يا بس. ما أنا. أنا سينجر كسر. ها؟ سينجر. ما أنا بس تقول. أكيد سينجر سينجر تجابو تمي. ها؟ أكيد سينجر سينجر. ما بني رسيب. وأنا سينجر سيسمو. نيجرتا كمان بيجي نيجرتا. أكيد ما تفهم ما نبي سينجر سيس. وجيني رجعنا سينجر سيسا. وجيني ده هو مسيرة كي. ما أي كبر. المودي ما تلاقي له. أي كبر. المودي. أما هذا المودي سه. الربع ده ما شيندو. رب أنتوا كم بقى شيء؟ إيه. شيندو سرنا. أنا بربادي. أنا بربادي ماله إيشين تقول. شيندو. هذا المودي كتير إيشين برابي بمره. يا ها. وني هذا الموضوع نانسكو مال. أما نيجرتاتي. مسينا. فرد اللي قاعدين. مسينا. فرد اللي نروي. بس بنينا تبي هاي سكرنا كانوا رتب. أنا ترى رموتي دي. ريبو بتحدث تبى. ما تعرفون. واو. أكمل سكران. ها؟ سيد مامو دواس بود. ها؟ هاي دواس apa tinjau? Dواس apa? Ni hal mahini mana makan buat? Ada apa beri tadi? Ayah. Kalau mana ambil mana tandufte. Ayah. Magalah sana harus suka hana begitu. Ambil. Pilih mana dah. Sekarang dia nyuruh boleh bini jelas kelas. Pilih mana dah tadi. Ini. Esa dia. Esa dia macam mana? Ya. Esa dia. Ada dia juga. Ada esa dia. Ya, kot tu. Ada esa dia. Ada esa dia. Ada tema kita semuanya.
Karam pengen diem. Ada satu. Ada waktu gak? Ini ada. Ini ada waktu. Satu. Kayak ini ada kamu. Diam. Hah? Ada tadi tuh. Entah. Entah. Ini bisa sih? Ada. Hah? Mana mau sih? Ini berarti masih lekuk. Ini berarti sih? Anu. Lagi tadi. Ini kayak. Sama mis medan. Kenapa sih? Dah, dua tuh. Di sini coba juga. Oh, hai. Hai lagi sini. Oh, hai. Hai. Apa aja? Hai. Hai. Hai ini. Hai. Ini nih, pakai nomor. Ben. Ini lagi kis. Kis. Ini kata kamu. Dia dari tadi. Man? Ayah kan cuma sedang ada. Jadi metro itu mana jadi? Mana buat? Ada yang termasuk jadi. Mana buat? Ayah kan cuma sedang ada. Mana kan warna. Eh kamu? Ah, biar sama kamu.